يا ساتر بركة يتمير فنكل إيري ميديا الزوايد أباو مدرسة الشبابيت يا أشوف كورسا بساوة سلام تغاداتلتي مدبات فنكل إيري ميديا إكسترا كمي تمسيو كامبالاي غواندا كابدر كبستيدنا عزو السلام تنا نابخ ميبتا نلوم سولس مشيت 10 سنة زبالكو بواناون أقدس نزياناتات قريبا لخو نمكتالكم بخبري عدم سنة مكتال كبرات تغاداتلتي بتيك أدامين ريو أقدس زعبا نفلم بغادتا مستازيرغت هاجر إثيوبيا زتتحازو قينو سرعات بلتقنا أبدو زحالف السلسة معلتات حدقا كيناتي ينتقلالو كمزلو بمنقدي واتهادراوين جنرالاتون سبسلطاناتون أبيلو كتارعن كستات كأربن نعزبو لنا برهان جلا بوغن سومال نيتي بي حدقاتات كيناتي ينتقلالو كمزلون أوشت سومال نتاقر نمرقا آتيوم زركب زلو حالتات نسومال كرقاقو زيكونوس نيتيبيا نمتفاءن نمعناون سفيح مقرباتن مدلواتن يكايدو كمزلو بقهدو كزارب تسميعو يركبالو إذ برهانو جلا تزاريبو زركب زلو مدرتاتن برهانو جلا زقربو زلو كستاتن بقدتا مس هاجر قبتي زتت حازي هاجر قبتي أبزح جساعات أوشتي مريت سومال لعلى 10 سراويت يعسكرا تركبالا بتوساخي نابدوبات إثيوبيا أبزواسن كبابيتات واتهدراوي معسكرات بمدكوان كساب نفر توكينات زعل بالون كاوتا بجسنون نابزت فلالي كفالات زبرالون معروفة نفر تدوكينا تركبالا زخان إثيوبيا دكاس كليوا زركب زلو قدايو سبسلطان نايتهاجرون منجس سومال نتقبتي أوشت سومال بمغان تكايدو زلا واتهدراوي مقرباتن مدلاواتن دوك تبلو تاوعيتات كقربو يسمع له أبمونغ إثيوبيان قبتن نلعل 10 عمتات زتقيادة ديبلوماسياوي زربات بزيفر دحر مبتانو منجست قبتي أبلعلي إثيوبيان قدب هداسن واتهدراو سقومتات كوسد مخانو كتنكغ تنحن اللون أبزز عالف معالتاتون أبزيناتات نباخم كنزغرمنايو منجست قبتن إثيوبيا أبزي تتصبيتو ساعات حرقاتات كوردا كمدخل حبريتاتات تزرقحن يرو منجس إثيوبيا نقدب هداسي نممراق سفيح مدلاوات يكايدلو أبزلو ساعات حجي بوغن سومال نإثيوبيا عبيت حرقاتات كوينات ينتقلالوا كمزلو كمز عينت ناي فرحيك ألاتن مجلسيتاتن كستاتن زقرب زلو نقوربا بالتهجرات بحرن أفتق بحرن نابلكا مهواق تنحت إثيوبيا حجي بوغن سومال كمز عينت حرقاتات متين النابلت كتتقرع كتري أنكلخا حادق كابتي زقرم كنتات كوين يزركب برهان جلان كالوت واتهدراوين أزستي نايتهاجر إثيوبيا بواتهدراو وقعات أبزل على صفحن براخن يازلان نابلو كمودرون كهوتوتون تسميع ميروم حجي قبتي بوغن سمال تكايدو زلا واتهدراوي مدلاون مقربان حجي آبهريروم قبتي بسومال بممتا كتورنان كتقبطنان تنكاسقاسلا زعينتو كم زعينت كستات يسمع له اتمع والتاتن جسعب سقومتاتن انتاي كخونيو حبيرنا كنكتاتلون كنعزبونينا منجست قبتي أبلع إثيوبيان قدب هداسن زلو بوليسيغن نتصريق نسخا ني إثيوبيان نقدب هداسن بواتهدراو مداهي نمعناويو كبرى تغاداتلتنا نابتي كالاينو ريز عبا نسجر بقطتا مسكونتات إيران إسرائيل زتت حازو خينو إذن كل التهاجرات حجوان نحاد حدن حيال دبدابات إنها كايدين زركبا جلوها كابتي كايد زقني دبدابات لومي فلي بزبلة نفرتي كوينات إسرائيل نرسا كتما إيران زخونة تهران حيال دبداب إنها كايدالا يركبا لوها بزلو مشت زت خيد دبدابات كا إتا كتما أبزت فلاليك فالاتا كتنددن تكي نسماي كعرق يرألو إسرائيل أمريكان أبتا كتما زنبرو لعلى 10 مليون هزبي نتا كتما حديقو ما نقوتو زحالف كلتا معالتات تاويعتات أغريبا نيران إزلو مشد إسرائيل أبلع لرئيسة كتما إيران أكايداتو تركب زلا مدكعتات بعينوتو فلي كوينو هزبي نايت هاجركا حيال شعلوتن سنبادن فتيرلو يركب كمزلو مراقبيتات ناي ماكلاي مبراق
ዜናታት ሒዘን እናወፃ ይርከባለዋ ፕሬዝደንት አሜሪካ ዶናልድ ትራምፕ ነዚ ኩናት ዝምልከት ሎሚ ኣብ ገጻት ኤክስ ወይ ከዓ ትዊተር ዝተፈላለዩ ጽሑፋት ከስፈር ዝወዓለ ኮይኑ ሎማ ኣማሲዩ ዶናልድ ትራምፕ ኢራን ብዘይ ቅድመ ኩነት ኢዳ ክትህብ ኣለዋ ናይ ኢራን ሰማያት ኣብ ትሕቲ ቁፅጥርና እዩ ዝርከብ ዘሎ ንኢራን ድሌትና ክንገበር ንኽእል ኢና ንሃይማኖታዊ መራሒ ናይቲ ሃገር ኣበይ ተሓቢኡሎ ንፈልጦ ኢና ክንቀትሎ ተደሊና ክንቀትሎ ንኽእል ኢና ንግዜኡ ግን ኣብቲ ተሓቢኡሉ ዘሎ ይጽናሕ ብምባል ዶናልድ ትራምፕ ናይ ሃይማኖታዊ መራሕን ጸላዊ ናይቲ ሃገር ዝኾነ ውልቀ ሰብ ኣበይ ከም ዘሎን ኣሜሪካ ንዕኡ ክትቀትሎ ዘሸግር ከም ዘይብላን ፈቐራታት ኣስሚዑ ይርከባሉ እዚ ኩነታት ሓደገኛ ኣንፈትን ሓዘ እዩ ዝኸይድ ዘሎ ኣሜሪካ ናይ ብሓቂ ኢራን ኒኩለሳዊ ኣጭዋራትን ቦምብን ከም ዘይብላ ኣረጋጊጻ ድያ ዝብል ሓደ ዘይተመለሰ ዓብ ሕቶ ኣሎ ኣሜሪካን እስራኤልን ነዚ ከየረጋገጻ እዚ መጥቃዕታት የካይዶ እንተዳሃልየን ንርእሰ ከተማ ናይቲ ሃገር ቴህራን ሙሉእ ብምሉእ ንምድምሳስ ምቅራባት ይገብራሉ ኣብ ዘለዋ ሰዓት ኢራን ናይ መወዳእታ ዓቕሊ ጭበት ኒኩለሳዊ ቦምብ እንተዳሃልዋ ናብ እስራኤል ወይ ከዓ ናብ ኣሜሪካ ደብዳባት ብምክያድ ንዓለም ክትዕንዋ ልዑል ተቕሎታት ከም ዘለዎም ፖለቲካውያን ተንተንቲ ምስ ማእከላይ ምብራቕ ቅርበት ዘለዎም ሎሚ ሰፊሕ ትንታነታት ሒዞም እናቐረቡ ዝርከብ ዘለው እዚ ኩነታት ሓደገኛ ኣንፈታት ሒዙ ይቕጽላሉ መንግስቲ ቻይና ኣብ ውሽጢ እስራኤል ዝርከቡ ዜጋታቱ ክወፁ ካብቲ ሃገር ንኽወፁ ዘይክእሉ ኸኣ ብመንገዲ ዶባት ኣቢሎም ናብ ዮርዳኖስን ካልኦት ሃገራትን ክሳብ ብኣጋር ንኽሰግሩ ጻውዒታት ኣቕሪቡ ይርከባሉ ዓለምና ኣብ ከምዚ ዓይነት ሓደገኛ ቀረና መንገዲ ወዲቓ ትርከባላ ብዘይ ካዚ ሎም ሩስያ ንላዕለዋይ ልኡኻን ኣማኻሪ ናይቲ ሃገር ፕሬዝደንት ቪላድሚር ፑቲን ዝኾነ ሰብ ናብ ሰሜን ኮርያ ብምልኣኽ ምስ ፕሬዝደንት ሰሜን ኮርያ ሎሚ ዘረባታ ካይዳ ትርከባላ እዚ ኸኣ ኣሰላልፎ ዓለምና ሩስያ ቻይና ሰሜን ኮርያን ካልኦት ሃገራትን ኣብ ጎኒ ኢራን ክኾናን ከለዋ ከም በዓል ቻይና ዝኣመሰለ ሃገራትን ፈቲኖኖ ዘይፈልጣ ጭዋራት ናብ ኢራን ይልእኾ ከም ዘለዋን ኢራን ከዓ ኣብ ልዕሊ እስራኤል ነዚ ወተሃደራዊ ጭዋራት ክትፍትኖ ምዃና ሓበሬታታት ሎሚ ኣማሲኡ እናተዘርግሕዩ ዝርከብ ዘሎ እዚ ኩናት ዞባዊ መልክዕ እናሓዘ ይኸይድ ኣሎ ሳልሳይ ኩናት ዓለም ክኽሰት እዩ ዝብሉ ብዙሓት ወገናትን ዓበይቲ ፖለቲካውያን ተንተንትን እውን ኣለዉ እዚ ኩናት ብሰላማዊ መንገዲ ክዓርፍ ዝኽእል ኣይመስልን ኢራን ሎሚ ብፀሓይ ቀትሪ ኣብ ውሽጢ እስራኤል ብዘካየደቶ መጥቃዕትታት ዓበይቲ ዕንወታት ክትፍጽም ተራእያላ ብተወሳኺ መንግስቲ ኢራን ኣብ ሓፀርቲ መዓልታትን ኣብ ዝመፁ ሰዓታትን ኣብ ልዕሊ እስራኤል ሓድሽ ዝበሎ መጠነ ሰፊሕ መጥቃዕትታትን ብዓይነቱ ፍሉይ ዝኾነ ክፉን ንምዃኑ መጠንቀቕታታት ይሕሊፉ ይርከባሎ እቲ ኩነታት እንታይ ክኸውን እዩ ሓቢርና ክንከታተሎን ክንዕዘቦን ኢና ኣሜሪካን ፈረንሳን ነዚ ኩናት ክሕወሶ ምቅራባትን ወዲአን ዝርከባ ዘለዋ ሃገራትን እንተ ኢራን ክሳብ ሕጂ ንበይናብ ምዃና ምስ እስራኤል ትገጥም ዘላ ከም በዓር ሩስያን ቻይናን ሰሜን ኮርያን ካልኦት ሃገራትን ኣብ ጎኒ ኢራን ብምስላፍ ነዚ ሃገር ወተሃደራዊ ሓገዛት እንተደኣ በርኪተናላ እቲ ኩናት ካልእ መልክዓት ክሕዝ ክንዕዘቦ ኢና እንተዘይኮይኑ ግን በዚ ዘለዎ ኩነታት እንተደኣ ቀፂሉ ኢራንን መራሕቲ ናይቲ ሃገርን ርእሰ ከተማ ናይቲ ሃገርን ኣብ ሓፀርቲ እዋናት ክድምሰሱ ክንዕዘቦም ኢና ክቡራት ተኸታተልቲ ፈንቅል ኤርሜዳ ኤክስትራ ንሎም ምሸት ኣዳልዩ ዝነበርኩ ክልተ እዋናውን ኣገደስን ዛዕባታት እዚ ክትከታተልዎ ፅናሕኩም እዩ ዝመስል ነይሩ ፅባሕ ብካልእ መደባት ክሳብ ንራኸብ ሰላም ወሰናይ ኣብ ዘለኹሞ ብሮም ምሸት ደቅረ بركة يتمير فنقل إيري ميديا السوايد أباو مدرسة الشبابيت يا أشوف كورسا بساوا